الرحمن الرحیم ناود علی مظہر العجائب تجده عون اللقاء فی النوائب کل هم و غم سینجلی بعلی یا مولاتی یا سیدتی ابی سینی یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین ظہور الحجت القائم آل محمد علیہ الصلاۃ والسلام دن بھر دی پرخلوص عبادت دام در میں قدم سخنے دور قریب تو جناب دی شمولیت تمام تر حاجات شرعیہ دی استجابت سادات عظام دے تکمیل مقاصد بالخصوص پیر نزاکت شاہ جی دے وسعت رزق دی خاطر صلوات آخری لمحات قبولیت عدیہ دے اوقات حاضرین محفلی جتنے احباب اہل بیت مریض نے تمام بیماراں دی شفا یابی دی خاطر بالخصوص ایک مومنہ سیزادی مریضہ نے انہوں دی صحت کاملہ دی خاطر جتنیاں جھولیاں بے اولاد نے اولاد نرینہ دی خاطر ایک صلوات مل کے پڑھو اللہ اپنے اپنے مرحومی نو شامل فرماؤ مشن ولا وزاد تمام شہداء نو شامل فرماؤ بالخصوص آخری ڈیوٹی تمام دی شمولیت نال بہت زیادہ یاد آ رہے نے شہید حق سیدہ علامہ ناصر عباس انہوں نے شامل فرماؤ بابا جی پی نزاکت شاہ جی دے خاندان دے جتنے مرحومے جا چکے تمام دے سال ثواب بلندی درجات اور تسکین ارواح دی خاطر درود ہدیتن لامتمئی سلسلہ دعاواں دا آخری اہم دعا اس یقین نال کہ جتنی سارے دلوں چ دعاواں نے بادشاہ حسین لفظاں نالوں دلوں دی آوازاں خوب جان رہے ہیں ما حسل دعا ہر عزائی محفل دی آخری التجا ہر شیعہ مومن دل دی صدا اول و آخر مومنین مومنات سنی شیعہ بھئی مل کے واجباً ایک صلوات امام زمانہ اعوذ باللہ بسم اللہ الرحمن الرحیم صلوات ما شاء اللہ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم الحمد لله الذي نفر قلوبنا بمصائب الحسين صلوات ما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم الفاطمة بزعت مني صلوات حاضرین و سامعین سادات و مومنین قابل احترام میرے بزرگان سنی شیعہ صاحبان مسلمان وہ ہے جس دا یقین ہوئے میرا نبی سچا ہے صداقت مصطفیٰ تے کلمہ وہ اگر تھوڑا جا شک کرے گا
جس فرقے نال تعلق رکھ دے زبان مصطفیٰ تے شک کرن والا مسلمان نہیں رہے گا دائرہ اسلام تو خارج. کیوں؟ اس واسطے کہ توحید تو لے کے مسواک تک اسی تمام دین نبی پاک دی زبان تو وصول. اور ای تھے ما فی اسلام میں ایک دین دی بنیاد ہے, ما اتاکم الرسول فخذوه ما نهاکم عنہ فانتهوا. جو میرا نبی دے وے چپ کر کے لے لیں, جس تو روک دا جائے بنا سوچے روک دے. اور ای وجہ ہے کہ اسی خدا لے آئے تامی مصطفیٰ کو لوں. بندے سالے تے ولیم کر دینے یہ شیعہ دا کلمہ لمبا ہے, باقی محمد رسول اللہ تے مقام دینے علی الولی اللہ کی تو لیند ہے. آخری پرسہ ہے لمبا پڑھنا نہیں لگا اللہ دن کے غرض ہے. اس آکھے پڑھو من کنت مولا ہو, اس زبان ترجمان وحی خدا جو جس سے خدا بول رہا ہے. نبی پاک فرما رہے ہیں الفاطمہ تو بس آتو منی, اے میرا امتی اگر خدا میرے آنکھ اللہ کے منے تو میں اس زبان نال آکھ رہا ہوں سید زہرا میرا ٹکڑا ہے, میرا حصہ ہے. آنر مجلس جا رہی ہے, بہت پڑھے لکھے صاحبان میرے سامنے بیٹھے نے, کوئی سنی بھائی سنے تو اس واسطے لمحہ فکری ہے. نبی یہ نہیں آکھیا سیدہ میرے جگر دا ٹکڑا ہے, دل دا چین آکھ سکتے ہیں, اکھاں دا نور آکھ سکتے ہیں, جگر دا ٹکڑا آکھ سکتے ہیں. مطلقاً فرما رہے ہیں بس آتو منی میرے ٹکڑے دا نازا. دو منٹ لگن گے یا تین منٹ, میں صرف ایک گزارش کرنی ہے کہ رسول سیدانو بزا کی واقعہ جی. اگر تسی اجازت دیو تو میں سنا لوں, اگر ایک سو دا نوٹ کوئی بندہ دے تو پھر میں بہت جلدی سنا دیا. میرے خیر یہ ہزارہ میں تھی تواڈے کول لائی دینا دی ایک مہربانی, آج ویسے تواڈے کول حق نہیں بنتا, چلو مولا خیر کرے. جی چلو ذاکر کو آئے واپس تو اوکھے جانے, لیکن میں کوشش کروں گا جی واپس. سو دا نوٹ جی. رسول دین بزا کی واقعہ جی. سو دا نوٹ میں اس واسطے لیا کہ میں سکول قیدا پڑھیا الف انار بے بکری پے پنکھا, کوئی ہیزیٹیشن نہیں, میں یہ پڑھیا جی. جہے قیدے والے بیٹھے میری تائید کر دو گے, یاد ہے تو الف دے سامنے انار دی شکل ہوتی ہے, یہ مطلب بابا پڑھے لکھے سی بیٹھے ہیں. بے دے سامنے بکری, پے دے سامنے کیوں لکھنا والا بہت عقل مند ہے, وہ جانتا ہی بچہ چھوٹا ہے بولنا ہارے الف بھلوے جائے گھارا کے انر ویکھے گا الف یاد آ جائے. چونکہ اس ٹائم ساری مارکیٹ سب تو زیادہ گردش کرنے والا, امیر تو لے کے غریب تک, ذاکر تو لے کے بانی تک, ہر کسی کو سو دا نوٹ نکل گیا. میں انہیں بھی گل کر سکتا ہی, میں صرف اس واسطے سو دا نوٹ لیا تاکہ جدن سو دا نوٹ ویکھو گے میری گل یاد آ جائے. بکری ویکھیاں بے یاد آئی, انار ویکھیاں ہون پتہ لگی میرے مصطفیٰ غدیر خم دے چوک تے پلانے دا ممبر کیوں آیا. غدیر خم دے چوک دی نقل ماری ہے, سو دا نوٹ تقریر بھول جاؤ گے, مجلس بھول جاؤ گے, نوٹ بھی دے جاؤ گے, اے میری گل یاد. ہوں میرا خیال ہے سارے بندے مطمئن ہو گئے, چنگا ہی کیتا جڑا نوٹ لے لیا.
ਪਰੇਸ਼ਾਨ ਪੀਰਾਂ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ, ਤੁਸੀਂ ਵੇਖਣ ਵਾਲੇ ਚੌਕੇ ਹੋ ਗਏ, ਜੁੜ ਜਾਏਗਾ ਪਾਕਿਸਤਾਨ ਤੇ ਸਭ ਚੱਲ ਗਏ। ਇਹ ਕੀ ਹੋਇਆ? ਦੋ ਟੁਕੜੇ ਰਸੂਲ ਸੈਯਦਾਂ ਨੂੰ ਬਜ਼ਾ ਤਾਂ ਕਿਹਾ, ਅਰਬੀ ਜ਼ੁਬਾਨ ਵਿੱਚ ਇੱਕ ਟੁਕੜੇ ਨੂੰ ਬਜ਼ਾ ਕਿਹਾ। ਅੱਗੇ ਨੋਟ ਹੀ ਪੂਰਾ ਹੀ, ਇਹ ਨੋਟ ਨਹੀਂ ਰਿਹਾ, ਹੁਣ ਬਜ਼ਾ ਹੋ ਗਿਆ ਜੀ। ਇਸ ਟੁਕੜੇ ਨੂੰ ਬਜ਼ਾ ਆਖਿਆ ਗਿਆ। ਕੈਪੀਟਲ ਵਿੱਚ ਬੈਠੇ ਹੋ ਜਾਓ, ਮੇਰਾ ਚੈਲੰਜ ਹੈ ਕੋਈ ਸੁਣੀ ਉੱਠੀ ਕੋਈ ਸ਼ੀਆ ਬਹੁਤ ਬੜਾ ਅਕਲਮੰਦ ਉੱਠੇ, ਇਹ ਨੋਟ ਲੈ ਜਾਓ, ਪੂਰਾ ਕੈਪੀਟਲ ਫਿਰੋ ਜੀ, ਮਾਚਸ ਇੱਕ ਲਿਆ ਦਿਓ ਜੀ, ਇਹ ਬਜ਼ਾ ਲੈ ਜਾਓ। ਦੁਕਾਨਦਾਰ ਹੋ ਸਕਣਾ, ਦੂਜਾ ਕਿੱਥੇ ਹੀ, ਦੂਸਰਾ ਕਿੱਥੇ ਹੀ, ਉਹਨਾਂ ਕੋਲ ਤੇ ਥਕਾਵਟ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਬਾਈ, ਆਖਰੀ ਡਿਊਟੀ ਬੋਲ ਸਕਦੇ ਹੋ ਤੇ ਬੋਲੋਗੇ, ਮੇਰੇ ਦਿਲ ਠੰਡ ਪੈ ਜਾਏਗੀ। ਉਹਨਾਂ ਆਖਣਾ ਯਾ ਪਾਗਲ ਹੈ ਯਾ ਚਲਾ ਕੇ, ਲਾ ਇਲਾਹ ਇੱਲੱਲਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਅਲੀ ਵਲੀਉੱਲਾ, ਇਸਲਾਮਾਬਾਦ ਪਿੰਡੀ ਵਾਲੇ ਪੂਰੇ ਮੁਲਕ ਦਾ ਮਜਮਾ ਮੈਦਾਨ ਏ ਮਾਸ਼ਰ ਵਿੱਚ, ਢੇਰ ਸਾਰੇ ਐਸੇ ਮੁਸਲਮਾਨ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਨਮਾਜ਼ਾਂ ਸਜਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਮੂੰਹ ਤੇ ਮਾਰ ਕੇ ਆਖਣਗੇ, ਯਾ ਪਾਗਲ ਹੈ ਯਾ ਚਲਾ ਕੇ, ਇਕੱਲੀ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮੁਹੱਬਤ ਚਾਈ ਫਿਰਦਾ ਰਜ਼ਾਏ ਸੈਯਦਾਂ। ਇਸ ਵਾਸਤੇ ਰਸੂਲ ਸੈਯਦਾਂ ਨੂੰ ਆਖੇ ਬਜ਼ਾ ਤੂੰ ਮਿੰਨੀ, ਜਿਵੇਂ ਨੋਟ ਦਾ ਅੱਧਾ ਟੁਕੜਾ ਤੇਰੀ ਮਾਰ ਕੀਟ ਕਬੂਲ ਨਹੀਂ ਕਰਦੀ, ਖਬਰਦਾਰ ਇਕੱਲਾ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਇਸ਼ਕ ਨਾ ਛਾਈ ਫਿਰੀ, ਮੇਰਾ ਵੀ ਇਸ਼ਕ ਉਸ ਵਕਤ ਤੱਕ ਬੇਕਾਰ ਹੈ ਜਦ ਤੱਕ ਰਜ਼ਾਏ ਸੈਯਦਾਂ ਵਾਲਾ ਟੁਕੜਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਰਸੂਲ ਆਖੇ ਸੈਯਦਾ ਮੇਰਾ ਟੁਕੜਾ ਹੈ, ਸੈਯਦਾ ਮੇਰਾ ਹਿੱਸਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਨਬੀ ਦਾ ਟੁਕੜਾ ਹੀ ਉਹਨਾਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਇਤਨਾ ਰਵਾਇਆ ਹੈ। ਬਾਬੇ ਦੇ ਬਾਅਦ ਬਾਬੇ ਦੇ ਮਿੰਬਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਚਾਰ ਘੰਟੇ ਇਤਨੇ ਮੇਰਾ ਹੱਕ ਬਣਦਾ ਜੀ, ਇਤਨੇ ਪੜ੍ਹਨਾ ਪੜ੍ਹਨ ਦਾ ਬਹਾਨਾ, ਡਿਊਟੀ ਵਾਜਬ ਹੈ, ਹਾਜ਼ਰੀ ਆਈ, ਮੈਂ ਇੱਕ ਵੇਣ ਕਰ ਫਲਕ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਸੈਯਦਾਂ ਦੇ ਸਰ ਦੇ ਵਾਲ ਸਫੈਦ ਨਹੀਂ ਹੋਏ, ਕਈ ਵਜੂਹਾਤ ਨੇ ਵੀ ਪਾ ਗਏ ਨੇ, ਮਕਸਦ ਵਾਲਤ ਹੋ ਜਾਏਗਾ ਉਹ ਬਿਆਨ ਕਰਨੀ ਮਕਸਦ, ਇੱਕ ਵਜ੍ਹਾ ਮੈਂ ਬਿਆਨ ਕਰਾਂ। ਨਵਾਂ ਨਵਾਂ ਬੰਦਾ ਪੀਰ ਨਿਰਾਕਸ਼ਾ ਜੀ ਅਮੀਰ ਹੋਵੇ ਉਹਦੀ ਦੌਲਤ ਖੁਸ਼ ਜੇ ਤੋਂ ਬੰਦੇ ਮਾਰੇ ਜਾਂਦੇ, ਅਜੇ ਰਜ ਕੇ ਦੌਲਤ ਵਿਖੀ ਨਹੀਂ, ਫਿਰ ਡਾਕਾ ਪੈ ਗਿਆ ਜੀ, ਅਟੈਕ ਹੋ ਜਾਂਦਾ ਬੰਦੇ। ਤੇ ਜਿਹੜਾ ਖਾਨਦਾਨੀ ਪਿਓ ਦਾਦੀ ਉਹ ਅਮੀਰ ਹੋਵੇ ਨਾ ਜੀ, ਉਹਨੂੰ ਡਾਕਾ ਪੈ ਵੀ ਜਾਏ ਉਹਦੀ ਲੁੱਟੀ ਵੀ ਜਾਏ ਦੌਲਤ, ਉਹਦਾ ਖੈਰ ਹੀ ਹੈ, ਕੋਈ ਨਹੀਂ ਗੱਲ। ਪਿੰਡੀ ਭੱਟੀਆਂ ਮੈਂ ਬਾਜੀ ਨਾਂ ਨਹੀਂ ਲੈਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਦੋਸਤ ਨੇ ਸਾਡੇ ਉਹਨਾਂ ਦੇ ਘਰ ਉਹਨਾਂ ਨੌਕਰਾਣੀਆਂ ਕੋਲ ਰੱਖੀਆਂ, ਉਹ ਕੋ ਦੋ ਚਾਰ ਹਫ਼ਤਾ ਡੇ ਰਹੀਆਂ, ਉਹ ਫਿਰ ਜਨਾਬ ਪੂਰੇ ਘਰ ਦਾ ਬਹੁਤ ਬੜਾ ਰਈਸ ਹਨ, ਉਹਨਾਂ ਦਾ ਸੋਨਾ ਲੈ ਕੇ ਤੋਂ ਚਲੀਆਂ ਗਈਆਂ, ਪਤੀ ਕੋਈ ਨਹੀਂ ਲੱਗਾ। ਵਿੱਚੋਂ ਵਿੱਚ ਸਾਨੂੰ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ, ਮੈਂ ਵੀ ਗਿਆ, ਮੈਂ ਕਿਉਂਕਿ ਐਫ ਆਈ ਆਰ ਕਰਾਉਣੀ, ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਸ਼ਾਹ ਜੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਹੱਥਾਂ ਦੀ ਮੈਲ ਅੱਜ ਆਈ ਕੱਲ੍ਹ ਫਿਰ ਆ ਜਾਏਗੀ, ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ, ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅਸੀਂ ਬਚ ਗਏ, ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਬਚ ਗਈਆਂ, ਦੌਲਤ ਦੀ ਕੋਈ ਪਰਵਾਹ ਨਹੀਂ। ਉਹਨਾਂ ਐਫ ਆਈ ਆਰ ਤੱਕ ਨਹੀਂ ਦਰਜ ਕਰਾਈ, ਕਿਉਂ? ਖਾਨਦਾਨੀ ਅਮੀਰ ਹਨ, ਨਵਾਂ ਨਵਾਂ ਬੰਦਾ ਅਮੀਰ ਹੋਵੇ ਤਾਂ ਉਹਦੀ ਦੌਲਤ ਖੁਸੇ ਤੋਂ ਮਰ ਜਾਂਦੇ ਨੇ, ਖਾਨਦਾਨੀ ਅਮੀਰ ਨੂੰ ਕੁਝ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਹੁਸੈਨ ਦੀ ਅੰਮਾ ਨਵੀਂ ਨਵੀਂ ਅਮੀਰ ਨਹੀਂ, ਖਾਨਦਾਨੀ ਅਮੀਰ ਜ਼ਹਰਾ, ਉਹਦਾ ਬਾਬਾ ਕਾਇਨਾਤ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈ, ਉਹਦੀ ਮਾਂ ਮਲਿਕਾ ਤੋਂ ਨਰਵੇ, ਜੇ 70,000 ਉੱਠ ਦੌਲਤ ਦਾ ਲੱਦਿਆ ਇਸਲਾਮ ਤੇ ਕੁਰਬਾਨ,
صدق دی وجہ تو آلیہ دی ماں ضعیفہ نہیں ہوئے. اگر تھوڑے وقت اشارہ سمجھو تو مصائب ہو جائے گا. میں نے قرآن دی کہ میں سند پروے چاہ کے باو جی نال ہی بابے دی قبر قبر تے بہ کے گل کیتی سہ بی بی نوار ہو گئی ہے قبر تے ہتھ رکھ کے پیا دی بابا میں فدق دار ماں نہیں دکھ اس گل ہے بابا میں کھلوتی رہی ہوں تے کمی میں تھے بابا جنہوں نے چار گھنٹے کھلوائی لگا بابا انہوں نے لکھا زہرا تو مسئلے تو مرحبا بھائی مرحبا بھائی مرحبا. میں اس آنسو آ گیا ایک آنسو دی خاطر میں ایک بیان کراؤں او میں صدقے ہوا بابے دے بعد 95 دن دنیا تے زندہ رہا ایک سا سکھ دا نہیں لیا انہاں 95 دن اج بلکہ سیدہ دا ایک ہاتھ پاسے تے آ گیا جویں جویں دو جماعتی اسانی قریب ہی بلکہ جماعتی اسانی دا چن چڑیا موسن سادات ملکہ حبش متکلمہ بالقرآن روایت کر دینے حسین دی اماں دے ساتھ چھوٹے ہو گیا مشکل نال بابا جی سالم اللہ نہ کرے جس مریض دی پسلی ٹوٹی ہوئے نا جی تم سمجھ آ گئی میری بات دی وہ کو سا لینا اور میں نے ذکر دے تقدس دی قسم سیدہ دیاں ایک نہیں کئی پسلیاں ٹوٹ چکی باہر آج بھی وین کر دے المقصورۃ ازلاہا خدا سلام جی دے پاسے دیاں پسلیاں شکستہ ہو چکی چھوٹے سا ہو گئے نے سیدہ دے دو جماعتی سانی ہیں اپنی حجرہ عبادت ہی بیٹھی ہے حسنین دی اماں جو بیٹا نانے دی قبر میرے واسطے دعا کرو بیٹا میری طبیعت نہ ساز پتر اٹھ گئے فیزن فرمائندے نے فیزا میں آپ ٹورے نے واپس آن گے میں دنیا تے نہیں رہاں گی میں ٹورے اس واسطے نے میں نوکھیاں ٹور دیا نہ ویک انہاں میرے بعد بہت لاشاں ویک لیاں آمدے جان میرے حجرے دا در بند رکھیں تسبیح دی آواز آوے سمجھی زندہ مکی سمجھی محمدی دھیدی جن دکھاں تو چھٹ گئی میرے حجرے دا در بند کر کے پہلے میرے پتراں نوں کھانا کھوائی پانی پیوائی بعد دی دسی تسی یتیم ہو کیوں بی بی پاک فرمائے میرے بعد پتہ نہیں ہونا کتنے دن بھکیا رہا تسی نہیں سمجھو گے جتھے بیٹھی نے میری پردے دار ماواں بہنوں دیا وہ سمجھن گیا اللہ نے ماں دا دل ہی ایسا بنا دیتا ہے موت سر پہ اپنی موت دا فکر نہیں بابا جی اولاد فرمائے میرے پتراں نوں پہلے پانی پیوائی انہاں نوں کھانا کھوائی بعد ہی دسی تسی یتیم ہو ایک گل دا ہور خیال رکھی حسین چھوٹا ہے یہ میرا مزاجن غریب پتر فضا کسی طریقے انہوں کوشش کری وہ چھوٹے وہ میری میت نہ ہو یہ گلا کر دی نبی دی دھی دا روح پرواز کر گیا انا للہ زخمی نبی دی دھی دنیا تو ٹر گئی شہزادے قبر پہ آ گئے ماں جی اج بھی سنی بھائی مجلس بیٹھے دنیا سن رہی ہوئے گی بعد چ بندے تجزیہ کرتے ہیں سارے سنی بھائی آدھے نے شیاں کہانیاں بنائی ہیں ایویں مدینے شریف کوئی بندہ محمد دی دین مار سکے توبہ توبہ اے رافضی لوگ میں انہاں کہانیاں جوڑیاں نے اور نبی پاک دی دین کوئی مار سکتا ہے ذاکر بہت چھوٹا میں وہ نسل ضرور ہے جی میں بابا جو کھلوتا میرے قائم دی کچاری میرا بار بار میری زندگی مکال اگر میری بات غلط ہے میں جھوٹ بولوں گا میں اپنی جد نال فرار کر رہا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی الولی اللہ میرا سنی بھائی دی محمد دی موئی نہیں ماری گئی لیا قرآن میرے سر تے رکھ لے حسین دی اماں قتل کی سوچتے ہو نا نبی پاک دی بیٹی نو مدینے کیوں مار دے اگر میرے تے یقین کرو میں اپنی جد دی قسم حسین دی اماں نو ماریا گیا مدینے زہرا نو محمد دی دھی سمجھ کے نہیں علی دی بیوی سمجھ کے مار دے ٹر گئی دنیا تو محمد دی دھی اوکھی ٹر گئی فضا نے حجرہ سیدہ دا دربند کیتا سینے اسمت کھلو گی جی میں آمن میں پہلے کھانا کھوا لوں
نانے دی قبر تے ہک وین کرن چ میری سوچ تو سونے آنسو آ گئے. پھر پھر دعائے بابا جی نو مالک سے عطا فرمائے. اللہ بہت دعاواں نے ساڈے دل وچ تیری ذات بہت اچھے طریقے نال جان دے. پہلے نانے دی قبر تے حسن بولے. اج بھی میں فلی دعا کرانی ہوئے تو کوشش کری دا ہے کوئی سید بزرگ ہوئے بابا جی تسی دعا کرو جی. اتھے دو جنت دے سلطان تھے حسین پیادے نے بھائی تسی میرے بھی امام ہو بھائی تسی نانے نو آکھو نا امام لا کے امیر پیو دے امیر پتر نانے دی قبر تے نانا میں حسن ہوں نانا دعا منگن آیا اما بیمار ہے نانا تیرے دروازے تے شفا ہے نا بلکہ عربی دی دعا دے بابا جی جملے ترجمے بنتا ہے حسن پیا دینے نانا میں اما منگن آیا میں اما واپس آیا نانا اج تے سن تیری جدائی نہیں بھلی اسلام آباد والے اترے وین حسن کیتے نے جواب نہیں آیا نکا جا حق حسین بڑے دے مونڈے تیرا کیا دے نے بس کر تو امیر امیراں نو منگن دا وال نہیں آ پیچھے او غریب جانے غریب دا نانا جانے قبر تے ہتھ رکھیا دے نے نانا وڈا بھرا اے پیواں دی جائے نانا تیری قسم ہے حسن حوصلے نال گلاں کردا اے اے اما بیمار اے تیریاں ولے لالیاں زلفاں دی قسم اے بیمار نہیں اما زخمی اے نانا تیرے بعد میری اما نو مار دے رہے نے نانا کتواں دے نے اما گل کر دیے سجے رخ سارے تے چادر رکھ دی نانا میں تیری قسم اے اما ساڈے ال منہ کر کے گل مرحبا نانا ساڈے نال منگل کر دیے اپنی چادر چہرے تے رکھ نانا میں حسین میں جانا میری اما دا سجا رخ سارا زخمی ہے بھولیا نہیں میں رکیا اس واسطے منت کرنی ہے پیغام لائیو جا رہے جتنے علی ان ولی اللہ پڑھتے ہو فقہ آل محمدی نے سلام عورت تشدد نہیں لیکن اسی انسان بشر بازی دفعہ نہ چاکیاں ہو جاندیاں گھریلو بازی گلاں کو غصہ لگتا ہے کوشش کری کدی اپنی زوجہ تے ہاتھ نہ چھو غصے دے فیصلے حرام ہو اگر اس وقت والے محمد ال دھیان کر کے گزارے گا حسین دی اما بہت بڑا جاندے میں بار بار منت پیا کرنا نبی دے دین چورت تشدد نہیں بازی دفعہ بندہ بے واس ہوندا ہے سید دی منت سمجھی یا وصیت سمجھی اج حسین دی اما دی شہادت دی مجلس ہے حسین دی اما دا واسطے جے کدی زیادہ غصہ لگ جائے بیوی نو مار نو وی سید دی منت ہی وکھریاں لے جائی دیاں دے سامنے دو جان نہ مینوں قرآن دی قسم ہے او بھول ویسی دھیاں نہیں بھولدیاں تو مسلمان ہے میں سیداں لایا قرآن رکھ لے میرے سر تے زینب نکی جئی پیوے دی آئی بدماش او دی اما نو تماچے مار دے رہے کلثوم ویدی رہی ہے زہرا مرحبا حسن حسین ویدے رہے نما مری دی رہی ہے ایو وجہ نانے دی قبر تے ہتھ رکھ کے پیدا نانا تیری قسم ہے اسی اس گلی چکا دی نہیں گزرے جس گلی ساڈی اما نو مارے بابا اسی بڑا مار کے گھر جانے ایڈے دردہ دے نال کربلا دے بادشاہ ویل کی تیر یسرب حلن ڈک پہ قبر محمدی جواب ہے یہ ول ونجو ماں مر گئی نے میرے بچڑے تسا یتیم ہو گئے ہو یتیمی دا نام آیا اما میں اتھا ہی رہ گئے نہ لین اتھا ہی رہ گئے یا مو گئی میری مجلس دوڑے دوے نے جے میرے مزاج نال جملہ سمجھو نانے دی قبر تو دوے دوڑے نے پیران چنا لین کوئی نہیں سر تے پگا کوئی نہیں لیکن رخ جدا ہو گیا حسن گھر ال دوڑے بابا جی حسین ماں دی موت سن کے گھر نہیں آیا
ਬਾਬਾ ਦੀਕਸ਼ਾ ਜੀ ਮੈਂ ਪੜਿਆ ਹੁਸੈਨ ਦੌੜਦਾ ਉਸ ਗਲੀ ਚ ਆ ਖਲੋਤੇ ਮਦੀਨੇ ਦੀ ਗਲੀ ਜਿੱਥੇ ਮਸਜਿਦ ਨਬੀ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੁੱਲਦਾ ਹੈ ਨਿਮਾਜ਼ੀ ਆ ਰਹੇ ਨੇ ਮਸਜਿਦ ਹੀ ਜਾ ਰਹੇ ਨੇ ਸਰੋਂ ਪੱਗ ਲੱਥੀ ਹੋਈ ਹੈ ਵਾਲ ਖੁੱਲੇ ਹੋਏ ਵਾਂਗ ਯਤੀਮਾਂ ਦੇ ਹੁਸੈਨ ਇੰਜ ਹੱਥ ਰੱਖੇ ਹੋਏ ਦੀਵਾਰ ਨਾਲ ਕੰਢ ਲਾਈ ਹੋਈ ਹੈ ਹੁਸੈਨ ਦੀ ਅੱਖਾਂ ਪਈਆਂ ਵਸਦੀਆਂ ਨੇ ਇੱਕ ਇੱਕ ਨਿਮਾਜ਼ੀ ਦਾ ਮੂੰਹ ਵੇਖ ਕੇ ਪਿਆ ਦਿਨ ਮੁਬਾਰਕ ਹੋਣੇ ਮੇਰੀ ਮਾਂ ਮਰ ਗਈ ਨੇ ਜਿਹਦੇ ਵੈਣ ਤੁਹਾਨੂੰ ਸੰਮਣ ਨਾ ਦੇਂਦੇ ਅੱਜ ਦੇ ਬਾਦ ਆਰਾਮ ਇਹੋ ਵਜ੍ਹਾ ਹਰ ਜ਼ਾਕਰ ਪੜਿਆ ਹਸਨ ਪਹਿਲੇ ਆਇਆ ਹੁਸੈਨ ਬਾਬਾ ਜੀ ਬਾਅਦ ਵਿੱਚ ਇਹ ਵਜ੍ਹਾ ਹੁਸੈਨ ਨਾਨੇ ਦੀ ਉਮਤ ਨੂੰ ਦੱਸਣ ਗਿਆ ਹੁਣ ਆਰਾਮ ਨਾਲ ਸੌ ਜਿਹਦੇ ਵੈਣ ਤੁਹਾਨੂੰ ਨਾਲ ਸੰਮਣ ਦੇਂਦੇ ਮਰ ਗਈ ਫਿਜ਼ਾਦੀ ਹੈ ਮੈਂ ਖਲੋਤੀਆਂ ਹਸਨ ਦਾ ਖਲੋਇਆ ਮੈਂ ਕਿਹਾ ਬਿਸਮਿਲਲਾ ਆਓ ਬਾਦਸ਼ਾਹ ਖਾਣਾ ਖਵਾਓ ਡਾਡਾ ਰੁਨੇ ਅਮੀਰ ਪਿਓ ਦਾ ਅਮੀਰ ਪੁੱਤਰ ਹੋ ਕਿਆ ਦੇ ਖਾਣਿਆਂ ਦੇ ਬਗੈਰ ਨਿਭਦੀ ਹੈ ਮਾਵਾਂ ਦੇ ਬਗੈਰ ਨਹੀਂ ਤੁਰ ਗਈ ਅੰਮਾ ਖਾਣੇ ਖਵਾਵੇ ਡਾਲੀ ਪਿੱਛੇ ਉਹ ਮਹਿਮਾਨ ਮਿਲਣਾ ਹੱਥ ਬੰਨ ਕਿਆ ਦੀ ਖਾਣਾ ਖਾ ਲਓ ਅੰਮਾ ਆਰਾਮ ਫਰਮਾ ਰਹੀ ਹੈ ਇਤਨੀ ਗੱਲ ਮੁੱਕੀ ਹੈ ਫਿਜ਼ਾ ਦੀ ਅਚਾਨਕ ਮੈਂ ਵੇਖੇ ਜ਼ੁਲਫਾਂ ਚੋਟੀਆਂ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਹਵਾਵਾਂ ਪੀਉਣ ਅੰਮਾ ਅੰਮਾ ਕਰਕੇ ਭਜਦੇ ਵਿਹੜੇ ਆਏ ਫਿਜ਼ਾ ਦੀ ਇਹ ਹੱਕ ਮੇਰਾ ਬਣਦਾ ਹੀ ਮੈਂ ਹਸਨ ਤੂੰ ਖਾਣੇ ਪੁੱਛੇ ਨੇ ਹੁਸੈਨ ਤੂੰ ਖਾਣੇ ਪੁੱਛਦੀ ਹੈ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸ਼ੀਆ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਚ ਮਾਤਮੀ ਜੰਮੇ ਉਸ ਬੰਦੇ ਦਾ ਹੱਥ ਸੀਨੇ ਤੇ ਹੋਵੇ ਫਿਜ਼ਾ ਦੀ ਹਸਨ ਨੂੰ ਖਾਣੇ ਪੁੱਛੇ ਨੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਖਾਣੇ ਬੋਲ ਗਏ ਆਦੀਏ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖੀ ਗਈਆਂ ਬੇਵਸ ਬੋਲ ਕੇ ਪਿਆ ਦੀ ਹੁਸੈਨ ਪਾਣੀ ਦੇਵਾ ਆਦੇ ਤਰੇ ਤਜਾ ਜੀ ਲੱਗੀ ਹੋਈ ਮੁਕਦੀ ਹੈ ਮੇਰੀ ਮਜਲਸ ਕਿੱਥੇ ਅੰਮਾ ਫਰਮਾ ਅੰਮਾ ਤੁਹਾਡੀ ਆਰਾਮ ਫਰਮਾ ਰਹੀ ਹੁਸੈਨ ਆਦੇ ਨਹੀਂ ਨਹੀਂ ਸੰਨਾ ਨੇ ਦੱਸਿਆ ਯਤੀਮ ਹੋ ਗਏ ਫਿਜ਼ਾ ਦੀ ਇਹਨਾਂ ਨੇ ਦੱਸਿਆ ਨੇ ਤੇ ਗੱਲ ਸੱਚੀ ਨੇ ਮੈਂ ਤੇ ਹੁਕਮਾਂ ਦੀ ਪਾਬੰਦ ਪਿੱਛੋਂ ਸੀ ਮਿਲੀ ਆਦੀ ਮੇਰੀ ਮਜਾਲ ਨਹੀਂ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਖਾ ਕੇ ਪਾਂ ਤੁਸੀਂ ਹਬਸ਼ਾ ਨੂੰ ਅੰਮਾ ਆਖੇ ਤੁਹਾਡਾ ਕਰਮ ਅੰਮਾ ਤੁਹਾਡੀ ਤੁਰ ਗਈ ਹੈ ਲੇਕਿਨ ਅੰਮਾ ਤੁਹਾਡਾ ਸੁਨੇਹਾ ਛੋੜ ਗਈ ਹੈ ਕਿ ਆਦੀ ਆਈ ਫਰਮਾ ਅੰਮਾ ਆ ਗਈ ਨੇ ਮੇਰੇ ਹੁਜਰੇ ਦਾ ਦਰ ਕੋਈ ਨਾ ਖੋਲੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਪੂਰੇ ਮਜ਼ਮੂਨ ਵਿੱਚ ਮੇਰੇ ਨਾਲ ਸਫ਼ਰ ਪਿਆ ਕਰਦਾ ਹੈ ਜਦੋਂ ਆਖੇ ਨਾ ਅੰਮਾ ਮਨਾ ਕਰ ਗਈ ਹੈ ਮੇਰੇ ਹੁਜਰੇ ਦਾ ਦਰ ਕੋਈ ਨਾ ਖੋਲੇ ਇਸਲਾਮਾਬਾਦ ਵਾਲਿਆ ਹਸਨ ਚੁੱਪ ਕਰ ਗਏ ਹੁਸੈਨ ਦੋ ਕਦਮ ਪਿੱਛੇ ਹਟਿਆ ਇੰਜ ਵੇਖ ਕਿਆ ਦਾ ਹੈ ਫਿਜ਼ਾ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮਨਾਏ ਜਾਂ ਇਕੱਲੇ ਨੂੰ ਮੈਂ ਸਦਕੇ ਬਾਈ ਮੈਂ ਸਦਕੇ ਬਾਈ ਇਕੱਲੇ ਨੂੰ ਮਨਾ ਕਰ ਗਈ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਦੇ ਜੇ ਪੁੱਛ ਲੈ ਤੇ ਵੱਧ ਸੁਣਨਾ ਤੇਰਾ ਲੈਂਦੀ ਆਈ ਤੜਪਦੀ ਆਈ ਆਖਰੀ ਵੇਲੇ ਸਾਹ ਛੋਟੇ ਆਣ ਨਾ ਤੇਰਾ ਲੈਂਦੀ ਆਈ ਅਦੀ ਆਈ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੀ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਮੇਰੀ ਮਈਆ ਤੇ ਨਾ ਆਵੇ ਮਿੱਟੀਆਂ ਤੇ ਬੈਠੇ ਆਸਮਾਨ ਨਾਲ ਮੋਹ ਕਰ ਕਹਿੰਦਾ ਹਾਂ ਮੇਰਾ ਅੱਲਾ ਬਣਾਇਆ ਜੋ ਗਰੀਬ ਮੈਂ ਜੋ ਗਰੀਬ ਆ ਹੁਣ ਬੈਠੇ ਮਾਂ ਦਾ ਸੁਣਿਆ ਸੁਣ ਕੇ ਉੱਠਿਆ ਕਦਨੇ ਉਹ ਇੱਕ ਵੈਣ ਕਰਨ ਗੁਸਲ ਆਉਂਦਾ ਰਿਹਾ ਹੁਸੈਨ ਉੱਥਾ ਹੀ ਵੇਲੇ ਚ ਬੈਠਾ ਰਿਹਾ ਦਫਨ ਆਉਂਦਾ ਰਿਹਾ ਹੁਸੈਨ ਬੈਠਾ ਰਿਹਾ ਬਲਕਿ ਬਾਬਾ ਜੀ ਮੈਂ ਪੜ੍ਹਿਆ ਗੁਸਲ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਵਕਤ ਅਲੀ ਨੂੰ ਸੈਯਦਾ ਦੇ ਕਫਨ ਤੇ ਲੱਗ ਜੇ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰੋ ਬਿਹਾਰ ਚਲਾਵਾ ਮਜਲ ਸੀ ਲਿਖੇ ਸੱਤ ਚਾਦਰਾਂ ਚ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਨੂੰ ਅਲੀ ਕਫਨ ਲਿਖੋ ਪਰਦੇ ਦੇ ਕਰੀਬ ਖਲੋ ਫਿਜ਼ਾ ਚਾਦਰ ਆਈ ਦੋ ਮਿੰਟ ਬਾਅਦ ਆਦੀ ਯਾ ਅਲੀ ਕੋਈ ਹੋਰ ਚਾਦਰ ਦੇ ਦੂਜੀ ਚਾਦਰ ਦਿੱਤੀ ਹੈ ਤੀਜੀ ਚੌਥੀ ਚਾਦਰ ਤੇ ਅਲੀ ਜਾਂ ਸ਼ੈਨ ਸ਼ਾ ਸ਼ੇਖ ਮਾਰ ਕਹਿੰਦਾ ਫਿਜ਼ਾ ਇਤਨੀਆਂ ਚਾਦਰਾਂ ਕਿਉਂ ਲੈਣੀ ਹੈ ਰੋ ਕਿਆ ਦੀ ਹੈ ਤੂੰ ਕਹਿੰਦਾ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਨਾਰਾਜ਼ ਨੋ ਵੀ ਹੁਸੈਨ ਦੀ ਅੰਮਾ ਦਾ ਖੂਨ ਨਹੀਂ ਪਿਆ ਰੁਕਦਾ ਐਡੀ ਜ਼ਖਮੀ ਹੈ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਮੈਂ ਜਿਹੜੀ ਚਾਦਰ ਮਰਹਬਾ ਬਣਾਉਂਦਾ ਰਿਹਾ ਹੁਸੈਨ ਬੈਠਾ ਰਿਹਾ ਰਾਤ ਅੱਧ ਤੂੰ ਪੇ ਢਲਦੀ ਆਈ ਅਲੀਲਾਨ ਕੀਤਾ ਹਲੂਮੂ ਵਤਜ਼ਬਦੂ ਅਨ ਜ਼ਿਆਰਤ ਉਮਕੁਮ ਯਾ ਔਲਾਦੀ ਆ ਮੇਰੀ ਔਲਾਦ ਮਾਂ ਦਾ ਮੂੰਹ ਵੇਖੋ ਦਾ ਹੁਕਮੇ ਮੇਰੀ ਮਾਂ ਜਨਾਜ਼ਾ ਰਾਤ ਦੇ ਅੰਧੇਰੇ ਚੁੱਠੇ ਰਾਤ ਪੇ ਢਲਦੀ ਉੱਠੋ ਨਾ ਮਾਂ ਨਾਲ ਵਿਦਾ ਕਰੋ ਸਾਰੇ ਆਏ ਸਿਵਲ ਹੁਸੈਨ ਨਾ ਆਇਆ ਅਲੀ ਵੇਖੇ ਵਿਹੜੇ ਚ ਬੈਠੇ ਜ਼ਾਨੂ ਬੁਲੰਦ ਨੇ ਜ਼ਾਨੂ ਅਤੇ ਹੱਥ ਨੇ ਹੱਥਾਂ ਤੇ ਮੱਥੇ ਕਰੀਬ ਜਾ ਬੈਠੇ ਨੂੰ ਹੁਸੈਨ ਜੀ ਬਾਬਾ ਉੱਠੋ ਨਮਾਨ ਮਿਲੋ ਨਹੀਂ ਬਾਬਾ ਮੈਂ ਕੋਈ ਨਹੀਂ ਮਿਲ ਕਿਉਂ ਫਰਮਾ ਮੈਂ ਅੰਮਾ ਮਨਾ ਕਰ ਗਈ ਕਿਸ ਦੱਸੇ ਫਰਮਾ ਪੁੱਛ ਲਓ ਮਲਕ ਹਬਸ਼ ਬਾਬਾ ਮੈਂ ਗਰੀਬ ਹਾਂ
بابا میں مسافر ہوں، بابا کوئی امیروں نو منع نہیں کرنا، سارے دے دور غریباں دے لگ پتر نو ہاں نہ لا کے دے نہیں میرے بیٹا غربت تو نہیں تیری ماں پیار تو تین منع کیتا، تیرے نال پیار انہوں وکھرے آن جہاں نو پتہ ہے تیرے نال پیار ڈھیر کر دیا ہی چھوٹے نال ماں نے پیار زیادہ ہوں لے تیرے نال دے اوپرے پیار کر دی یاد کر جدر بس دے ویلے تیرے کنگیاں کر دی آئی ایک وار ٹھٹ دائی ترے ترے دل رو دی آئی او گل یاد کر جدر مدینے زور دی بارش آئی تین امن پتہ لگائی بطول قدینہ تین دوڑا نالی باج پی آئی گلی تین چاو کے کج کج کیا دی او ماں صدقے جسم نرمیں کڑیاں لگتا زخم تے نہیں ہویا ایس واسطے تیرے نال پیار زیادہ کر دی آئی اٹھ ماں نو ملا دے بابا نہیں اگر پیار زیادہ کر دیے میں یہ نہیں ملنا کیویں ملنا ہی فرمائے جی میں پیاریاں نو ماواں مل دیا علی دن وزہلی وضاحت کا رو نہیں تیرا رونا ساڈے کول برداشت نہیں ہوندا فرمائے بابا تسی جان دے ہو مریم دا انتقال ہویا عیسیٰ کول کھلو کے اماں جے پیار کرنی ہے تے من بلا مریم کفن چو حد کڈ کے بلایا بابا بتول موت دے بعد کلام کر دی علی دل شک نہیں فرمائے میری اماں بھی بتول بولے اج پیارے نا بابا میں چوکھے دن تے مدینے نہیں رہنا بابا میں کل گیا میں پرسوں گیا میں ٹر جانا اگر اج ملنا اس تے پیارے نو بلاوے نہیں تے میں نہیں ملنا بابا اگے جتھے دکھ بچائے نے میں ایوی لے ویسا علی دن تو اتھے ہی کھلو میں تیری ماں نو آنا آنکھاں کی فرمایا دوے بائیں ودھائے انہیں بلائے جی میں زندگی چ بلان دی آئی مگئی میری مجلس ویکھنا اوتھے بہرے چ حسین کھلوتا ہے حجرے چ سیدہ دا میت ہے ٹردے ٹردے شیر خدا بطول علیہ السلام دی کھلو گے منٹ آخری دا وینے مگئی میری مجلس پہلی باری بان ادا کچھا جی شیر خدا بطول علیہ السلام دی کھلو کے انج رنے جی میں بچے سسویا لے کرو رو رو کے پیاد ہے بطول میں نہیں آدھا او بادشاہ پیاد ہے ان بلا جی میں مریم بلایا ہے اسلام آباد آلے آمین ممبر دی قسمیں جڑا حد پچانوے دینا جو پاسے تنائی اٹھیا پہلی باری زینب دی ماں دے کفن دے باند ترٹ گئے تو میں ہاتھ باہر کٹ کے آ دیئے آو میرا بھج دے گھوڑے تو لانا لا آو میرا کربلا دا مسافر آو میرا خنجر دے نال مرحبا جے تھکے نہ پیو ایک وین میری مرضی نال ضرور سنی آخری فرصہ ہے حسین دی اما راضی جائے اما اما کر کے بھج پہ حسین دی دو میں بھائی ماں دے گالی چھ بطول دی دو میں بھائی پتر دے گالی تاجے ملکوتی جبریل للت ہویا ہے رو رو کے پیادے یا علی اللہ پیادے جدر نے ماں پتر پہ مل دینے عرشان تے زلزلہ آ گیا ہے جنتی جہوراں دے وال کھل گئے نبیاں دیا تسبیاں چھٹ گئے یعنی ہو سکتے تے حسین ہٹا قدینہ بھجن علی علی بھج پہ بلکہ اتھو تک مورخی لکھے سجا بالا حسین علی پکڑے کھبا بالو جبریل پکڑے ایک پاسو پیو ایک پاسو جبریل بوسے دے کے پیدے بس کرو او تو صبران دا سلطان ہے او میرا شفیع روضے جزا بس کر بابا جی دلا سے آتے بوسے نال پیو پتر نو جدا کیتے نہ پاگلا نہ جھلیا اسی 1400 سال ہو گئے مٹیاں تے بے کے کیوں پہ رونے اسلام آباد علیا حسین مانو ملن گئے تے پیو ہٹایا ہے دا محرم آئی پیو پیا مرین دائی 4 سالہ دی دھی آئی دینو کیوں نہیں ہٹایا شمر پہ غیرت تماچیا نال ہٹایا ہے دائیں تے رو رو کیا دی رہی ہے ہاتھ کاٹ میرے قدم تے حسین یہ سیدہ دے لپے حل دیان یا علی پتر ماکی ماں دا ادھار اج اس بلائے تے میں بولی ہیں مدہ کسے موڑ تے میں آواں اے نہ بلاوے پیو دے گل چھپائی کر دا ہے ماں دی پوان دی بے کیا دے اما میں اللہ دا کدی نہیں رکھے اما میں نانے نہ کدی ادھار نہیں رکھیا جتھے دل آوی بلاوے میں تیرا ادھار رہے سا کدہ لتھا گلت وڑیاں سنیاں سنائیاں یارا محرم ادرار دا ویلا کربلا دا جنگل من قرآن دی قسم ہے اس لئے نگری کربلا دی حلی ہے جدل بیدل بن سلیم پتھر دی پڑی تھلے رکھیے اتے زینب دے پھرا دا ہاتھ رکھے او مات
ਜਿਹਾਦ ਚ ਨਾ ਆਵੀਆਂ ਬੇਗੈਰਤ ਹੁਸੈਨ ਦੇ ਹੱਥੇ ਤਰੇ ਸਰਪਾਂ ਮਾਰੀਆਂ ਨੇ ਮੁੰਦਰੀ ਵੀ ਲੈ ਗਿਆ ਅੰਗਲ ਵੀ ਲੈ ਗਿਆ ٹپے کھلو کے دیے ٹر جاؤ میں چکیاں پی پی پا لیا میں بلایا اج مین بلاوے میں تا ملنے پتہ لگے مالدار منگنا گئی ٹر پی حسین دی لاش جدن میں پہلی باری کربلا گیا زری حسین دی چم کے میں رونا حبیب ابن مظہر دا سلام کیتا میں سلام تو پوچھے اے کیڑی جگہ اتھے تے زری بھی کوئی نہیں انہیں کہ تین نہیں پتا وہ جگہ جتھے غریب مری داریا تے دھی منتا کر دی رہی میں کہ کٹھا اتھے تے قبر اتھے کیوں نہ کیا آخری ویلے ماں ادھار منگنا آئی آئی بنڈیا لیا میں منبر دی قسم لاش ٹور کے نہیں گئی نو ٹکڑے حسین نے کٹھے ہو گئے ٹور کے نہیں لاش کروٹ بدلی ہے پنجویں قدم تے گئی ہے علی دی چیخ نکل گئی ہے بس کر میں تیری اماں بلاوا رو کیا دے بابا نہ بلایا ہے جدر ماں آور پترا دا حق بن لے ماں دے قدماں تے ہاتھ لا کے آ دے تے کفن وچوں میں کو سدیا ہے بے کفن سدے دئی آواں او تا سیدہ سڑی کلیل عبادت قبول فرما اس وقت دن بھر دی محنت عظیم مسائی عظیم گریہ ہو بکا اتمام عزا تو آمیں حلال من جملہ ثواب تفیل چہر دا معصومین پیر صاحب دی خاندان دی جملہ مرحومین دی ارواح تک پہنچا مالک انہ دا صدقہ بیماران شفا تا فرما بالخصوص سیدہ دن اسے تے کلی عطا فرما جتنے بیمار نے بیمار کربلا دا صدقہ شفا تا فرما مومنہ سیدہ مریضہ نے مالک سے تے کلی عطا فرما جنیا سکدیاں نے جھولیاں خدایا اولاد عطا فرما انہ ویڑے اچ لوڑ دی تھوڑے کریم اللہ تھوڑ نہ فرما عزاداری حسین عزاداری حسین دی حفاظت فرما ملک پاکستان دوام و سالمیت عطا فرما دشمنان اہل بیت دشمنان پاکستان داعش طالبان